دسته که جامعه توپی تاجیکانه میفروشند در منطقه های تاجیکستان در بسیارتر در کوهستان ها مردم بیشتر در فصل سرما و در بزم در توی معرکه‌هایشان از همین جامعه ها استفاده می‌برند. اینجا بسیار یک با هنری بلند دستی دوخت است. بسیاریش Это вот называется мужской чапан, да? Национально. Классно. Руймол. این جامعه ها چقدر ارزش دارن؟ نرخشون هم نرخشون 100 120 ارزش دارن. جامعه های فقط برای توی هم برای داماد ها میگیرن. ما آدمای نسبتاً سن و سال. ما از شهر خوجند از شرکت سامانه وطنی من ما میخوایم همه زندگی طرزی مثلا رسم و رسومی همه تاجیکستان رو با دیگر منطقه ها نمایش داده باشیم. اینجا ما در بازار شهر کلوب انا همین هنر شما بسیار دقت ما رو جلب کرد. ما میخوایم از هنر شما هم مثلا آگاه باشن. Это вы сами, да, делаете или привозят вам, чтобы продавать? Наши тутеки, да, вот эти девушки, вот, пожалуйста, вот эти. Вот эти ваши сами, вот, да, своими руками делаете? Вот это только это производит. А вам вот эти вот тюбетейки, уман, вот этот чапан, откуда привозят? Например, это узбекистанские производства. Чапан, все это чапан в Таджикистане почти нету. Почему не делают? Не делают. Все привозят из Узбекистана? Да, да. Понятно. А вот это вы сами делаете своими руками? Да, мы сами. Понятно. Не, я барой умарджон тёр кадаги. Шахси кем номер дора, заказ мекунам. Понятно. А можно он один оденет? Пожалуйста. Пожалуйста. Один. Давайте. در اینجا با یک صنعت بسیار بلند تاجیکستان میسازن. خیلی برای ما خوب‌تره. این نمک چقدر نرخش ارزش چند بود؟ ارزش 30 سوم. مشدگی ها. آخر هم با اون زحمتی که برای این توپی تاجیکانه و این خاصی هنری دستی منطقه کلوب است ارزنده است. 30 سومان 35 سومانی بسیار هم ارزان هم گویی میشد. برای این بسیار یک زحمت زیاد رفته است. این رو چگونه با یک زحمت زیاد آماده نمودند. تشکر زیاد. Спасибо вам большое, чтобы вы все продали. Удачи вам во всем. Хорошо. Приходите к нам тоже в Худжан. Здравствуйте. سلام علیکم. انا در اینجا برای طعام ملی آش اینجا برادران عزیز با یک صنعتی والا سبزی رو ریزه کرده ایستادند. مانده نباشید، دستتان در نکند. این سبزی ها برای یگان تو یا که برای شما خواهش میکنن شما آماده میکنید میبیاین اون نفرانی که یگان تو یگان محفل ها دارن میبیاین سبزی های تیار میبرند و برای پختن طعام آش برای آنها آسان است. Скажите, вы каждый день сколько килограмм вот морковки нарезаете? سبزی رو پاره کنید. 50-100 килограмм вы каждый день. Ого! اگر خواهش بسیارتر شود میتونید بسیارتر. بهترین اون نفرانی که یگان توی یگان محفل یگان خورسندی دارن من میتونم به نزد همین نفران بیاید. اینها بسیار با یک اصول تیز برایشان سبزی ها رو آماده میکنن. تشکر زیاد. Спасибо большое, удачи вам. Ага. Дорогие женщины, милые дамы, обратите внимание, тут на базаре находится такой бутик, да, так скажем, женской обуви. Прекрасные женские обуви. Смотрим на ваш вкус, на, короче, в общем, все, на сезонные, на все. اینجا پیش از اون که با این دکان وارد شدیم راستی از صاحبش هم بپرسیم. سلام علیکم دوستی عزیز، شما چی نام داره؟ ابوبکر. بسیار خوب. ببینیم دکان شما همه گونه پاپوشی های زنانه هست، زمانوی. گمان میکنم که ارزشش هم اونقدر
نگران نیست و همه خلق دسترس است. شما چند سال میشه در اینجا همچون صاحب کار سودا میکنید؟ بار سال اول است اینجا هم کار کردیم. سال اول است. یکم سال ایلتیم برای همین شهروندا. بعد شما همین پوشی ها رو از کجا میبرید؟ از ترکیه میاریم. از ترکیه؟ از خیتای است. از خیتای. شما خودتون بیارید یا اون کس با شما همکاری میکنه؟ همکاری میکند با ما یک برادر. شما همچون فروشنده اینجا؟ بله اینجا فروشنده اینجا. همین سروغه دکان شما در کجا هم سروغه شما؟ سروغه ما در درآمدگاهی هم بازاره. برای بازار مرکزی شریف. بعد همین مثلا شما در اینجا سودا میکنید همون مبلغی که به دست میاره با شما کفایت میکنه؟ بله بله. А скажите, в какой цене вот эти вот обуви? همین عریضه چقدر؟ 150 تومن. 150 تومن ارزشه. این 65 تومن ارزشه. اگه مثلا این حال برای شما عزیز انا همون 65 تومن سبب آسان راه گشتم. Но мне вот это понравилось. بهترین. Сезонная обувь. Также ходите, тут на ваш тонкий вкус, на любой, то есть можно сказать вкус. Выбирайте, радуйте себя. عزیزم انا همون پوشی کی ارام پوشی کی گرفته در پای چپ شما بسیار با شما شینم است همون رو برای همون همکسب ما از زبان رو چند پول بمیدید ما ایرا برای اپای مهربان توفه میکنیم. Вы что, серьезно? Спасибо большое. از طرف برادر عزیز ما Мне подарили. Спасибо. تشکر زیاد. Так что приходите обязательно, возможно, и для вас. گفتنی هستیم که دولتشون زیاده گردد و ما رو همچون مهمان احترام کردن سربلند باشید خانواد باشید و با همه اون زنان و خواهران و مادران توصیه میدیم که به همین دکان بیاید و پوپوشی های به خود شینم و با فصل های سال موافق رو انتخاب کنید با ما باشید ما رو پیگیری کنید ما باز بهترین مکان های شهر کلو رو به شما نمایش میدیم. چی خوش است وقتی با خوشحالی و خرسندی نفر مینگری و خوشحال میگردی. اینجا در خانه بخت در یک از طرفخانه های شهر کلوب باز دو دل داده به وصال یکدیگر رسیده ایستادند. براشون خانه آباد روزگار آسایشته تمنا دارم. بگذار همیشه روز و روزگار نوخانه‌داران خوش گذرد خداوند صاحب فرزندان زیاد گرداند و گفتنی هستم که خلق سربلند تاجیکستان همیشه همین گونه خوشحال و خرسند و خوش روزگار بگردند. بختیارشان. بینندگان عزیز اینجا در درآمدگاه طرفخانه یک گروه کرانوازان یک نوازش خوبه رو اجرا کرده ایستادند. بیاید از نزدیک گوش میکنیم. موسیقی ملی تاجیکا.
ташаккури зиёд мегӯям ба шумо. Бисёр навозиши омехта, навозиши хуб, дастатон дард накунад. Агар аз байни шумо ягон нафар ягон гуфтанӣ, ягон хоҳиш бошад, марамад. гуфтанӣ дорем. мо мехоҳем ки ҳами касал гум шава. аввалан мо мехоҳем ҳами вабои ба асраи Тоҷикистон гум шава, озодӣ боша, саломатӣ боша. Дар ҳар як хонадони тоҷик, аслии тоҷик хушбахтӣ туй боша, хирсандӣ боша, файзу баракат боша. Тоҷикистони мо доим ҳамихел сарсабзу хурраму зебо обод боша ва мо доим ин ҳамихел мусиқиҳои нағзи тоҷикӣ кулобиро бинавозем ки ҳамихел тобата. Спасибо большое, дорогие ребята. Смотрите, уважаемые зрители, как тут веселятся люди, как танцуют, какое у них настроение, пляски, танцы. Вот так вот, в общем, живут наши дорогие кулябцы. Так что желаем приходить вам сюда, проводить свое время, наслаждаться жизнью, вечно улыбаться и смеяться. Итак... Ватани ман, Тоҷикистон, ба пей!